جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين پهچندي. 200 روپيا بل آ گلڻ به شيدي تي 200 روپيا انعام مونکي لاهور ڏني ۽ ڀاء منير آرائين جو ٿورو واھ دنگ تاڙي واھ. جو تنهنجي شڪارپور ۾ به آئون مل وڙهي ويو آهيان. تون ڌڪ جا داٻا اسان کي نه ڏي. مرنداسين ميدان ڇڏي ڪونه ڀڄنداسين. باقي اوهين بل رکو ماريندي سولو ڪونه آئون به ڪارو نانگ آهيان. ها ها توکي موڪل آ. کيرا! تون رڳو هٿ هڻ ۽ دعا ڪر تنهنجي جان سج بيٺي ٿو ڇڏايان. لڳي تاڙي. پوء تو يارن جو يار ڀاء صديق ناهيو. هڪڙو صديق ناهيو پهلوان هو منهنجو دوست هو گذاري ويو مرحوم. 5000 رپيا پهلوان کي افضل لاکي کي. ڀاء يارن جو يار ڀاء صديق ناهيو موجود آ. 100 روپيا ڀاء يار محمد چايس يار محمد شورو جو بل ٿي ويو 1300. ڀاء حسن ڊوڪي ملاکڙي ۾ موجود آهن هن ميلي کي مچائڻ واري شخصيت. واه واه گلڻ به شيدي واه شيدي بادشاھ هم بادشاھ واه شيدي واه لڳي تاڙي شيدي لا قسم آ خدا جو هن کي پوري پاڪستان جا ملھ ڀائيندا آهن پوري سنڌ جا واه گلڻ به شيدي واه. ۾ جيڪو منهنجو زور لڳو جهڙا مون ست مڻ دسيا آهن. اڄ جيڪو مون کي هوندي سوندي پئسا ڪونه ڏيندو، خدا ڪندو ننڊ ۾ ڦري ايندوسينس. يار اهڙي مون مل ڪئي آ، شڪارپور جو مل ته سومي سان اوهان جي ڳوٺ جا ضلعي جا پهلوان آهيون، اسان جو ڏهه ڏهه رپيا اوهان تي حق آ. ڪهڙي به قوم جا هجو، اسان هر قوم جا ٻچا آهيون. ههڙي بلائون ٿا دسيو پئسا ڪونه ڏيندا، پوء مل ڇڏيون ٻيو. دوستو اوهين مرشد جو قسم آ. بهترين چينل آ ان کي لائيڪ ۽ سبسڪرائب ضروري ڪندا. غلطيون ڪري ٿو يا بخشيس اهو تئين خير دين. ڀلو مقابلو. اهو تئين ناريل وارو. ناريل جيڪو کائيندو تنهن کي دماغ ۾ طاقت هوشيار ٿي ملا خالي ڪر خالي ڪر خالي ڪر ملا ملا خالي ڪر خالي ڪر ملا خالي هوشيار ٿي. هيڏانهن منهنجو پرين پيارو ڀاء يعقوب ڊوڪي پهتو آ. چچا يعقوب ڊوڪي هوشيار ٿي ملا خالي ڪر خالي ڪر خالي ڪر پيرن تي مضبوط ٿي خالي ڪر چڙهه هوشيار ٿي مٿي ڪري ڪو هڻيس ڪو بلڻ ڪو يا الله توکي پار ته هن کي دسڻ ثواب آ. هوشيار ٿي هوشيار ٿي جمپ ڏئي خالي ڪر خالي ڪر يا الله الله. اوهان مل ماريو ڪا به ڳالهه ڪونهي زورات هو پر ڀلن سان وڙهندو ڌڪ کائيندو مٿي وڌندو. سهڻا پهلوان ملر شو ڊاڪٽر در محمد شوري اچڻ سان انعام ڏني مونکي 200 روپيا آئون ڊاڪٽر صاحب جو تمام ٿورائتو آهيان ملر شو کيرو واه ڀلي جوڙي آ ميدان تي. ڀاء حماس سارائي مونکي انعام سان نوازيو آ ٿورائتو آهيان ڀاء حماس سارائي جو شبير کيرو دوستو هي واحد ڀاء کيرو جو ڀاء آهي لڳي تاڙي واه کيرا واه کيرو کيرو آ هيڏانهن جبار لغاري پهتو استاد رزاق پنهور منهنجو پرين پيارو ڀاء استاد رزاق پنهور. ها هيء مل گڏ هيء مل ڪنهن جي ناهي صدر مل واپس ڏني هي ماري ڇانو انعام ڏي ٽيڪٽر کي ها شوين سائين شيرو ملاکڙي موجود آ واهه واهه ها کيرا ننڍڙو شبير کيرو دوستو مسجد جو چندو ڏيو جيڪو مسجد ۾ ڏيندو هتي به الله سائين توکي آباد رکندو اڳي جهان ۾ بس بس. بابا کيرا پٽ کڻ پنهنجي ڀاء کي رليء ۾ ويڙهي جهڙي نيت اوهڙي مراد بابا انعام ڏيو پهلوان شبير کيري کي وزير پهلوان لڏو شيدي غلام لا. انعام جو ٽيڪٽر شيدي کي. واه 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 وزير پنهور واه واه پنهور واه هٿ پنهنجي آ افضل لاکو هي لاکو ڏي پيم مل ڀار مل واه واه جي ڪريم داد ڪلمتي بلوچ. ڀاء منير آرائي ملاکڙي ۾ موجود آهن. ڀاء منير احمد آرائي شکي يارن جو يار ملاکڙي ۾ موجود آهن. ملرسو اچي پهرين جوڙي جوڙي ٻئي ڪنهن طرف محتاج ناهن. آ لکا. واه واه لڳي تاڙي. جاتو وارو ملڻ مل تي واه لاکا سخت مقابلو مون سان گڏ موجود آهي استاد رزاق پور ڀلو استاد آ ڊرائيور تمام بهترين واه مل تي ڪيئن به ملوڙو واه مريو مريو وٽ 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 واه لاکا اهڙي مل مالي هيولي انعام ڏي لاکي کي بل ٿيندو تو هٿان مل ڪر. پهرين جوڙي جوڙي آ گلڻ به شيدي. پنهنجي شورو ۽ پهلوان شيدي. دوستو مسجد جو چندو ڏيو جيڪو مسجد جو چندو ڏيندو اهو هتي به خوش هوندو اڳي جهان ۾ به. هيڏا انعام ڏيو پهلوان شبير کيري کي. يارن جو يار واه صادق ڪلمتي بلوچ پوتان ملاکڙي ۾ واه واه شورا واه انعام ڏيو شوري کي. هٿ پنهنجي پهرين جوڙي جوڙي ٻئي ڪنهن. اڳ لکن جا بيتا باچا بلڪ. ڀاء ڪريم داد سرڪي انعام ڏنو 1000 روپيا. ملرسو مهرباني سائين. واه واه ملرسو تمام بهترين ماڻهو آهي ڪريم داد ڪلمتي بلوچ جيڪي ملاکڙي ۾ موجود آهن. ڀاء ڪريم داد سرڪي صاحب چاهي طيب سرڪي چاهي ادا رزاق سرڪي سخت مقابلو آهي. واه واه ملرسو ادا ڀورو سرڪي مل ٽاپ جا پهلوان آهن ٻئي ملرسو اکيون پٽي. واه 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 ري لاکا واه لاکي لک لڏايا واه لاکا واه هٿ پنهنجي پهلوان وزير پنور نديم پيائي مل تي پوان جي ڪرايان آزادي ۾ ملرسو واه واه گهما گهما. هوشيار ٿي ملا هوشيار ٿي ملا هيڏا کيرا کيرا تون سندرو ڪر توکي قسم ابا کيرو ۽ شيدي وڙهائينداسين اوهان کي ضروري انعام رکڻو هوشيار ٿي ملا هوشيار ٿي ملا تاڙي لڳي ملا جي. اهو اهو ملا جنهن باقاعدي مسيح جو ملهه دسي وڌو. چريو ٿيو ائين چئو. ڄڻيو ته عالم ٿا ڪريون هي ملاح. دوستو هي علي ڀائي ملاح جو پٽ آ هي اوهان هر قوم جو ٻچو آ شاگرد منهنجو هن جو باقاعدي قدر ڪريو هن ملاح. ٽيڪٽر تي بل ٿا ڪرايون هوشيار ٿي ڇڏ رشيد ڊوڪي سان منهنجي اپيل ته. نٿو ٿئي اي 10 رپيا انعام ئي ڪونه ڏين ٿو ڇا بل رکندا ڪونه ٿيندو بل تون ٺلهو کوٽي آهين. 2000 اجهو ٿي ويا. ٿي ويندا. هٿ پنهنجي مل ڪريو. ننڍڙو شبير کيڙو. ڀاء رشيد ڊوڪي 100 مل ڪيو. انعام ڏيو افضل لاکي کي. رمضان ڊوڪي کي کپي ته 100 رپيا موڪلي وٺي اچيس. قادري ڊوڪي کان به 100 رپيا وٺي اچ. اچي ويو رشيد ولاري يارن جو يار. مير حسن شورو 100 رپيا بل ٿي ويو 1300 رپيا. واه ملن سو لڳي تاڙي. ڪريم داد ڪلمتي بلوچ جو 100 بل ٿي ويو 1400. خليفو. ملڪ تي واه واه شوڪت آرائي کي اپيل آ واه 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 کيرا پٽ واه واه کيرا واه انعام ڏي کيري کي. ابا شوڪت شوڪت واه سو ابا ابا او ملا. اڙي هن کي گل تي هٿ وجهي جهليس. جهلي هن کي. سڀاڻي اهو ڳوٺ وڃي اهو ملاح. ۽ کيري جو قدر ڪريو. کيري جو قدر ڪريو جنهن ڀنيون. چني شوري جو 100 رپيا چيڪ. نماز جو ٽيم سڀاڻي ملاکڙو سويري ڪنداسين. آئون مل ڪريان ٿو. ڀاء رشيد ڌوڪي ڀاء رشيد ملاري جو 100 رپيا. ملا سخت مقابلو هيڏانهن ملو پهرين جوڙي جوڙي غلام نبي شيدي مل سي غفور. جو 100 رپيا واحد کير تي بل ٿي ويو 2100. اهو سو موٺ واعدي جو. واهگو عنايت 100 روپيا. هن الله کي جمع ڪرائي پنهنجو. ڀئي ڀلا پهلوان ملوسو دوستو سڀاڻي وڏي پيماني تي ملاکڙو گهوٽڪي ضلعو هينئر گهوڙا ٻاڙي ايس ايڇ او لڳل آ واه واه سخت مقابلو ملوسو آ خيرا جمالي گلان به هوشياري سان تمام بهترين پهلوانن واه واه ڀائي کيرا واه. واه خيرا جمالي واه واه بس جمالي بس بس هاڻي انعام ڏيو جمالي کي دوستن وٽ جن جو هيڏا 500 مون کان جي بل وٺ ٻيو دوستن وٽ اتان وٺين. ويوورز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو وڏي مهرباني.